نیشنل میڈیکل سینٹر ءِ نام ءَ تربت شہر ءَ یک نوکیں اسپتالے پچ کنگ بوت۔ سینئر ڈاکٹرز ڈاکٹر تاج گچکی ءُ ڈاکٹر جاوید کریم ءَ پیت چت ءُ نادراہجاہ ءِ بنگیجی کت۔ اے ساعت ءَ تربت ءِ درائیں ڈاکٹرز ساڑی اتاں۔ بی این پی ءِ رہشون قاسم دشتی، نیشنل پارٹی ءِ رہشون مشکور انور ءُ اے دگہ سیاسی ءُ چاگردی رہشون ہم ساڑی اتاں۔ بنگیجی ءَ پد نیشنل میڈیکل سینٹر ءِ سروک ڈاکٹر فاروق رند ءَ میڈیا جاگیراں گوں گپ کنان ءَ گوشت۔ مئے اسپتال ءِ پچ کنگ ءِ مقاصد ہمیش انت کہ مخلوق ءَ سہولتی برسی اور مخلوق زیادہ سے زیادہ فیسیلیٹیٹ بہ بی اور مئے کوشش ہمیش انت کہ ما مخلوق ءَ سروسز، بہترین سروس دات کت بکنیں۔ نوں اے سلسلہ ما ہمے کوشش کتا کہ زیادہ سے زیادہ ہما کہ کوالیفائیڈ اور بہترین کنسلٹنٹاں وتی ٹیما زرتگاں گوں اور 25 بیڈڈ اسپتال جوڑ کتا اور الٹرا ساؤنڈ، ایکس رے اور جدید اکوپمنٹ ءَ گوں اسپتال اکوپڈ کتا۔ اور ما کوشش ہمے کنیں کہ ما مخلوقاں، غریباں گوں مناسبیں ریٹ یا گوں بہترین سروس دات کت بکنیں۔ ما بچا دو سے چیزاں کہ پرائیویٹ ہاسپٹل بی یا پبلک ہاسپٹل بی کہ آ اگاں بباں گڑا مخلوق ءَ زیادہ سے زیادہ فیسلٹی رسی۔ یک کہ ہاسپٹل ءِ صفائی بہترین بہ بی، ہاسپٹل ءِ ایڈمنسٹریشن، عملہ، آئی ءِ رویہ، آئی ءِ ایٹیٹیوڈ گوں پیشنٹاں چہ وڑا بی، فرینڈلی بہ بی، اور باقی ہما کہ سروسز آں کہ دیے، لیب ءِ سروسز آں یا ایکس رے، الٹرا ساؤنڈ اور باقی زچہ بچہ ءِ سروسز آں، ما ہمے کوشش کتا کہ آ بہتر سے بہترین بہ باں۔ کوشش کتا کہ لیبارٹری باقی اسپتالاں چہ مختلف بہ بی، پرچا کہ یہ مشینری ما ہمے کوشش کتا کہ بہترین سے بہترین بہ باں۔ دومی ما یہ کوشش کتا کہ ما گپ جنگاں کہ ما دیما سی ٹی اسکین بیاریں گوں، پرچا کہ ادا پیشنٹانی زیادہ تر انچیں پیشنٹ باں کہ آ کراچی ءَ ٹریول کنگ لوٹی، اگاں آہانی انڈیکیشن جوڑ بہ بی سی ٹی اسکین ءِ، ما کوشش کنیں دیما آ سہولتاں پیشنٹاں دات کت بکنیں۔ اے نیمگا، منی نیمگا کوشش ہمے بوتگ کہ مارا چہ زیادہ سے زیادہ کہ کنسلٹنٹاں ہر فیلڈ ءَ موجود بہ باں، برساں، رستگاں الحمدللہ گیشتر۔ اور ایمرجنسی، ما ادا اوشتاتگیں ایمرجنسی سروسز ایں اور ما ہمے کوشش کنیں کہ 24/7 ایمرجنسی سروسز پیشنٹاں برسی، ڈاکٹر 24/7 اویلیبل بہ بی گوں ایمرجنسی اسٹاف ءَ گوں۔ اچھا سر، ایشی کہ بجلی بلائیں بیم بحران است، اسپتال بھی متاثر باں، شما ایشی متبادل انتظام کتگ؟ بیک اپ جنریٹر داتا، مزنیں سسٹمے داتا، بجلی رو جنریٹر سٹارٹ بی اور بجلی فیسلٹی بی انشاءاللہ۔ ڈاکٹر فاروق ءُ ڈاکٹر امتیاز بلوچ ءَ احوالکاراں گوں گوشت کہ اسپتال ءَ درائیں آسراتیاں گوں ہرچ نادراہی ءِ علاج بیت ءُ لین نہ بیت گڑا جنریٹر چالو کنگ بیت۔ اے ساعت ءَ ڈپٹی ڈی ایچ او ڈاکٹر لال جان بلوچ ءُ ایم ایس ڈاکٹر یوسف بلوچ ہم ساڑی اتاں۔